ابیتکیں در ءِ کسہ۔ آزمانکار ثاقب کمبر۔ بلک زراتون دروازگ ءِ چانٹ ءِ دیما نشتگ ات۔ روزرد ءِ وہد ات۔ سبزل انگہ گار ات۔ مرچی سبارگ ءَ ہم نیاتکگ ات۔ کاپر ءِ چیرا مشکے درتکگ ات۔ آپ چہ مشک ءِ کسگ ءَ ترمپ ترمپ ءَ درآہگ ءَ اتاں ءُ ہمے تاس ءِ تہا کپگ ءَ اتاں۔ ابیتکی گوشئے اے در ءِ ازل نصیب ات۔ ابیتکی ءَ کچک اوں پتاتگ ات گوں۔ کچک ءَ وتی سر چست کت ءُ زوراں چنڈینت۔ ظاہر انچش بوت گوشئے کچک ءِ گوشاں کٹگے یا سمگے لچتگ۔ ساہتے ءَ پد کچک پاد اتک ءُ وتی جانے چنڈت۔ مشک ءِ بنا ایریں تاس ءِ آپاں چلپ چلپ ءَ ورگ ءَ لگت۔ بلو زراتون ءِ چم کچک ءَ سک اتاں، بلے ہچے نہ گوشت۔ بس رمڈ رمڈ ءَ کچک ءَ چارگ ءَ ات۔ گوشئے زاناں کچک ءَ اولی رندے گندگ ءَ انت۔ کچک ءِ چم ارس اتاں۔ آئی ءَ سما بوت، جناور ہوں گمیگ باں۔ ہمائی یوسف گوں چکاں شہر ءَ شتگ ات، کچک نہ وکیت۔ بس سرجمیں روچ کاپر ءِ ساہگ ءَ وپتگ، گوشئے زاناں بے چاڑے۔ کمپان ءِ دروازگ پچ بوت۔ ناکو زرین پترت۔ آئی ءِ چادر ءَ کاہ مان ات۔ ناکو اتکگ، آ تچان تچان ءَ وتی واہند ءِ دیما اتکاں۔ ناکو ءَ وتی چادر ءِ کاہ کاپر ءِ سرا ایر کتاں۔ پساں بنجاہ ءَ بندگ ءَ لگت۔ کاپر ءِ سرا کاہ ئے زرتاں، پساں کندیم کنگ ءَ مشکول بوت۔ ناکو زرین سرجمیں روچ وتی ڈگارانی سرا انت۔ روزرد ءِ وہد ءَ واتر لوگ ءَ کئیت۔ بلک زراتون تہنا انت۔ شریں نماسگے، سرجمیں روچ میتگ ءِ بچکاں گوں جلک جنت۔ کس نزانت کجا انت۔ زراتون وتی تہنائی ءَ بہر کنگ ءِ ہاترا برے کچک ءَ گوں گپ جنت، برے گوں پسا رپٹیت۔ ما اے دلوتانی زندگی ہم ابید کتگ۔ پمیشکا یک رندے آئی ءَ زرین ءَ گوشت، پساں بہا کن، کچک ءَ ہم دگرے ءَ بدے۔ زرین ءَ گوشت، دانکہ من زندگاں وتی پسا بہا نہ کناں، کچک ءَ دگرے ءَ نہ دیاں۔ ناکو پسانی بنجاہ ءَ چہ اتک ءُ جستے کت، سبزل انگہ نیاتکگ؟ اناں، ہمائی سوبی ترا چہ پد لوگ ءَ در اتکگ، زراتون ءَ پسہ دات۔ باندا پت ءُ مات ءِ کرا روانے دیاں۔ ہمائی انگہ روگ ءِ نام ءَ نہ زانت۔ ناکو تہت ءِ سرا نشت ءُ دیمے گوں زراتون ءَ کت۔ تو چے گوشئے؟ بلو زراتون ءَ گوشت، انوں وَ وانگجاہ بنداں، چے کن، بلے ہمدا ایں۔ ادا اتکا ما گوشتہ مئے کسان کسانیں کارے بکن، بلے سجہیں روچ ءَ گندگ نہ بیت۔ ناکو زرین ءَ زہر زہر ءَ گوشت۔ ہمے ساہت ءَ سبزل پترت، تچک ءَ کاپر ءِ چیرا نشت، کچک ءِ گوشاں پٹگ ءَ لگت۔ بچہ کجا بوتگ ئے؟ ناکو ءَ جست گپت۔ پیریں پت، درچک ءِ شکار ءَ بوتگیں۔ آ پاد اتک ءُ کچک ءَ وتی ہمراہی ءَ توار کنان بوت۔ چو چو۔ کچک پاد اتک، آئی ءِ رندا لٹک ءَ سرینان بوت۔ پیریں پت، اے کچک تو کجا چہ آورتگ؟ اے من نیارتگ، اے تئی پت ءَ مئے لوگ ءَ آورتگ۔ ہر وہد ءَ لوگ ءَ اتکگ، اول سرا کچکے چارت۔ کچکے آپ ءُ تام کت، پدا اتک مئے کرا نشت۔ گڑا پیریں پت، منی پت ءَ کچک وتی ہمراہی ءَ چیا نہ برتگ؟ باریں چیا؟ زاناں نوں تئی پت ءَ مئے ڈول ءَ کچک ءِ کار نیست۔ منی پت ءَ چیا شمارا یل داتگ؟ تئی پت شہر ءَ شت، ہمودا آئی ءِ روزگار ات، پمیشکا آئی ءَ مارا یل کت، وتی روزگار زرت۔ گڑا شمارا شہر ءَ چیا نہ برتے؟ مارا سلاہے جت، بلے من تیار نہ بوتاں۔ پدا ادا منی ڈگاراں، منی مچاں۔ تئی پت ءَ ہنچو ہم ہیال نیات کہ من پیر بوتگاں، گوں من نوں کار نہ بیت۔ آئی ءَ بس وتی دل ءِ کتاں۔ پدا دومی تئی مات مئے دوئیں پیرینانی سرا ادا وش نہ بوتگ، اودا چون وش بیت؟ گونڈو ءِ کرا چشیں گپ مجن۔ بلک ءَ ناکو مکن کت۔ پیریں پت، من مزن باں تئی وت کاراں کناں، تئی ڈگاراں آپ کناں۔ سبزل ءَ وتی سر پیرک ءِ کٹ ءَ ایر کت ءُ گوشت۔ یوسف ءِ پت بلک زراتون گل بوت، بگندے یوسف اے بری ہپتگے ءَ جلیت۔ کمو مئے تہنائی ءَ پروشیت۔ بلے یوسف ءَ یک روچے داشت، دومی روچ ءَ وتی بچ سبزل ئے زرت، شہر ءَ روگ ءَ لگت۔ سبزل ءَ نرمیں گریوگے کت، من ہمدا جلاں، بلے یوسف ءَ یکے گوش نہ داشت۔ آ تچان تچان اتک، وتی پیرک ءِ دست ئے گپت انت۔ پریشان مبو، من مزن باں، الم ءَ کایاں، تئی کاراں کناں۔ ناکو زرین ءَ ہچ نہ گوشت، بس چم ئے ارس ئے کمو در اتکاں۔ پدا دل ءِ تہا گوشت ئے، انچیں زہم تئی پتا جتگ، باری تئی بہ بیت۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بہ کن ات۔